زخبركم سمعتنا شدشان فرقان أخيلو ملؤ تحستو زينا نهو زينا زسمعكم داناي تسفازجه بقدام النتار استزينا ኤርትራውያን ነበርቲ ደቡባዊ ምዕራብ አሜሪካ በዓል ናጽነት ብድምቀት ጸንቢሎም ፈጻሚ ጉዳያት ኤምባሲ ኤርትራ ኣብ አሜሪካ ንኤርትራውያን ነበርቲ ቺካጎን ኢንዲያናፖሊስን ሴሚናር አካይዱ መንእሰያት ዓሰብ ኣብ ከባቢኦም ሰላሰል ዘለዎ መደባት ልምዓት ንምዕዛብ ዑደት ወዲቦም መራሕቲ ሃገራት ማእከላይ አሜሪካ ወሕዚ ስደተኛታት ንምግታእ ክሰርሑ ተረዳዲኦም ዕጡቕ ጉጅለ ፋርክ ዳግማይ ከዓጥቕ ብምጅማሩ ጸጥታዊ ሸቕሎት ፈጢሩ ዝርዝር ዜና ኤርትራውያን ነበርቲ ከተማታት ሎስ አንጀለስ ላስ ቬጋስን ሳን ዲየጎን ደቡባዊ ምዕራብ ሕብራት መንግስታት አሜሪካ መበል 28 ዓመት በዓል ናጽነት ጽንዓት ብጽንዓትን ልምዓት ብዝብል ቴማ ብልዑል ማዕረግ ጸንቢሎም በመሰረዝ በጽሐና ሓበሬታ እቲ ካብ 22 ክሳብ 26 ጉንበት ዝተኻየደን መሓዙት ኤርትራ ወጣትነታቱን ዝተረኽቡን ጽምብል ንጽባቐ ባህላዊ ትሕዝቶ ብሄራትና ዘንጸባረቕ ስነ-ጥበባዊ መሰናዶታት ዘእንገደ ክኸውን እንከሎ መምሕዳር ከተማ ላስ ቬጋስ ናዮማና እኽቲ ከም ዝለኣኸ እቲ ዝበጽሐና ሓበሬታ ኣፍሊጡ እዚ ከምዚልን ከሎ ኣባላት ሃማደ እተን ከተማታት ካብቲ ጽምብል ብዘካየዶ ንጥፈታት ንዝረኸቦ ኣታዊ ኣብ ከተማ ባጽዕ ክህነጽ ተመዲቡ ንዘሎ መሰልጠኒ ማእከል ደቂ ኣንስትዮ ንኸውዕል ኣበርኪተን ፈጻሚ ጉዳያት ኤምባሲ ኤርትራ ኣብ ሕብራት መንግስታት አሜሪካ አቶ ብርሃነ ገብረ ህይወት በክልተ ሰነ ንኤርትራውያን ነበርቲ ቺካጎን ኢንዲያናፖሊስን ኣብ እዋናዊ ኩነታት ሃገርና ንዞባዊ ምዕባለታትን ዘተኮረ ሴሚናር አካይዱ ኣብቲ ኣባላት ህዝባዊ ውዳቤታት ዝተረኽቡ ኣኼባ አቶ ብርሃነ ዝሓለፈ ዓመት ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዝተኸተመ ስምምዕ ሰላምን ንዑ ስዒቡ ኣብ ዞባና ዝተፈጥረ ምዕባለታትን ዝምልከት ሰፊሕ መብርሂ ሂቡ ጽንዓትን ሓድነትን መሰረት ቃልስን ዓወትን ህዝቢ ኤርትራ እዩ بلا أتو برهانم ترخيبو زلو سلام فرنايزون كبرتات كم زخونة بمتقاس إز كبرتات الزنسو زولدو سلامن كأسال نوتوكو وحسن كدلدلن منتي أوشت انواتسان زنبر هزبي إرترا بلقل نقحتن ودابين تساتفون أبركتون كعزز عزخاخيروم تساتفت مبرهز دليل حطوطات دحر مقرب كابقاتم زحتتن من ملأ زلوم قربنا تارقاقيتهم أمو داتا أبال إمباسي أتو داويت هايلة نأسرار حق أنسلاو قدعتن السلوط نمقبارو تأتاتي زلو حدش أقبابن زملكت مبرهي نتساتفتيبو أولاس تفلاليا ودابيتات همامت إزخونو 8 من إسيات تمهارون وزوب عصب أكبابي سلاسل زلو مدبات لمعات نمعزابن أفلت نمسفحن زحق زم عدوتا كايدوم اتي بهامامت إزوبا دوبا وكحب حارس تودب عدت بقندو أبتكالا سرحاج أون مساري ندادن زتكور من بارو وكيل إيرينا حابيروم أبتن تكالات زنطفو موياوين دما ندحرا بايتان نأفرينت عقمن زملكت مبرهي هيبوموم اتم من إسيات أبزهابو رؤيتو أبركتهم قبل معتاو مدبات كحيلو مخانم الرقاقيتهم إزي دمت حفاش إرترايوم زينا وطعي مرحتي هاجراتن منقستاتن مأكلاي أمريكا وحزنايتهم ناب حبرات منقستات أمريكا زاتو زلو زيغاتاتهم نمكتا بحاوات كسرح مخانهم حبيرهم اتهم مرحتي نزقلتهم من محدار بريزيدنت ترامب وحزي سدتنياتات من زيغتا نتن هاجرات كقبروت حسب أون قطباون حاجز كقارت أخم زخل دحرم تنقاغيوم اتهم مرحتي بقدمت مالي أبقاتي مالا أبزا كايد وركب نتي زي حقاو ترئيون نمكتا عدل شغلت نمفتار كسرح مخانهم آفليتهم وحزي كابتن هاجرات ناب حبرات منقستات أمريكا زعتو سدتنياتات ببجزيو إنه وسخ كم زمت كم سعبينو دما أب أمريكا تتاون محبر قطباون أجمعات كم زفت رأيو بريزيدنت ترامب زوجس مكسيكوون نتم بمريتا قبلهم زحلفو سدتنياتات نمعقات ترى تتصاوت كم زي لاز جلس بريزيدنت ترامب قبل عليها وسخ التوقع رأس كم زوسن أتنكريون
ኣብ ኮሎምቢያ ቅድሚ 3 ዓመታት ዕጥቁ ዘውረደ ጉጅለ ፋርክ ዳግማይ ከዓጥቕ ብምጅማሩ ኣብታ ሃገር ሓድሽ ምፍሳስ ደም ከይክሰት ተሰጊኦም ብመሰረት ካብታ ሃገር ዝተመሓላለፈ ዜና ኣብ 2016 ኣብ መንጎ መንግስትን እቶም ዕጡቃትን ስምምዕ ድሕሪ ምኽታሙ ቁፅሪ ናይቶም ምስ ዕጥቆም ዝጸንሑ ኣባላት 300 ጥራይ ዝነበረ ኣብዚ እዋን እዚ ናብ ልዕሊ 2300 ከም ዝበፅሐ ተፈሊጡ ዕጥቂ ናይ ምምላስ ንጥፈታት ብዝለዓለ መልክዑ ይቕፅል ብምህላው ኣብታ ሃገር ሓድሽ ጸጥታዊ ስጋኣት ተፈጢሩ ከም ዘሎ نخنتات ከባቢ ዝከታተሉ ወገናት ዝሕብሩ ንልዕሊ 50 ዓመታት ዕጥቃዊ ቃልሲ ዘካየደ ፋርክ ፕሬዝደንት ኮሎምቢያ ዝነበረ ኹዋን ማኑዌል ሳንቶስ ብዝገበሮ ጻዕሪ ኣብ 2016 ምስ መንግስቲ ስምምዕ ሰላም ብምኽታም ኣብ ሰላማዊ ፖለቲካዊ ህይወት ክነጥፍ ከም ዝጸንሐ ጸብጻባት ይገልጹ ሚስተር ሳንቶስ በቲ ዝገበሮ ልዑል ኣበርክቶ ተሸላሚ ኖቤል ሰላም ናይቲ ዓመት ክኸውን ከም ዝበቕዐ ይዝከር እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብታ ሃገር ካልኣይ ዝዓበየ ዕጡቕ ጉጅለ ኤኤልኤን ዝፈጥሮ ጸጥታዊ ስጋት ان عبي يمص كم زلون سمز تهاجر افريقيا زخبركم سمعتنا زينه ابز فصم